السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، اڄ میں آیا کھڑاں پراݨے انجن دے کولوں، مطلب پراݨی سائنس ہے، پراݨی سائنس اڄ میں تہاکوں ساری ݙکھیندا پیاں، جیڑھے جیڑھے تے کم تھیندے پئن۔ دوستو، اے سامݨے والا، اے جیڑھا وݙے ویل والا ہے پیا، مطلب اے انجن اے ہے اصل، ٹھیک ہے، سارا کم ایہو کریندا پئے۔ تاں ایندی اپݨا جیڑھا شور شرابہ آندا پئے، اے اتھوں آندا پئے۔ تے ایندا ڈیزل وغیرہ بالکل کائنی ہوندا، ایندے سٹیندن گاسا، جیڑھا کالا گاسا ہوندے، او سٹیندن۔ تے باقی میں ایندا نال تھی کے سارا تہاکوں ݙکھینداں، حالی تہاکوں ایندا ٻاہر کے سارا سسٹم ݙکھینداں۔ اے ہے مین آرا جیندے تے کم کریندن۔ ایں آرے دے نال منڈے شنڈے چیر کنے تے بݨیندن کھٹڑے شٹڑے تے ایویں سارا کجھ، مطلب فرنیچر دا کم تھیندے۔ اے کیونکہ سامان کھٹڑے چوے ویندن۔ اے اتھاں آئی پئی منڈی آئی پئی، سارا لوک اتھاں آندن۔ میں وی آیا ہامی، اپݨا کھٹڑے دا سامان ݙے ڳیا ہامی تے او کھٹڑے میݙے سامݨے بݨے کھڑن۔ اچھا، اے میں ہݨ چا ویساں۔ باقی اے ہے جیڑھا ایندے وچ سٹیندن توریا، اتوں اے گھمݨا شمݨا مریندا کھڑے۔ اے ہݨ دوست آئن کجھ اپݨا او بݨوا ڳئن تیل شیل۔ اچھا، تاں واسطے چلدا کھڑے حالی۔ اے اتوں تیل نکلدے، اے والا سامان اے ݙیہدے پئے سامݨے، اے آندا پئے اتوں، اے تیل وچ نکلدا کھڑے۔ ول ہیٹھوں اے پئے تھیا کین، اے کین دے وچ ڈھانے تے ول صاف ستھرا کر کے تے ݙے ݙتا۔ باقی اے اڳوں چکیاں کھڑیاں تھیاں، چکیاں وی ادھر چلدیاں پیاں۔ اے آرے اوہے ہن جیڑھے زخمی آکھین، آرے چلائے نہیں سارے، ہاں، تے اے تاں لڳدن۔ اے جیڑھا لڳا کھڑے، اے سارا سامان، اے آرے دا سامان۔ ایندا پٹا اے فلانے جا توں آندا پئے۔ اے اتوں وݙے ویل توں، مطلب اے چھوٹا اوندے نال جیڑھا ویل پئے تھیا، اے پروں ڈونکی پمپ لڳا پئے، اے اتھاں ہوندے۔ تے اے will direct پروں رابطہ کیتے کھڑے انجن دے نال۔ اے جیڑھا لڳا پئے، اے تہاݙے سامݨے پلی اے ہے، اے ایندے نال لڳی پئی ہے۔ ول ایندے پروں ہک ٻیا لڳا پئے وݙا ویل، اے لڳا کھڑے چکی کیتے۔ باقی نال تھی کے تہاکوں میں سارا ایندا ݙکھینداں کیا کیا کم تھیندا پئے۔ ایندے وچ سٹیا نے توریا، توریا کھل وچ چینج تھیندا پئے تے ایندا جیڑھا اپݨا پاݨی ہے او ہیٹھ تے نکلدا پئے، جیکوں اساں تیل سݙیندے ہیں۔ ہݨ توریا ٻہوں گھٹ بچ ڳئے نا، ایں وجہ کر کے نے ہݨ ایندے تیل ٻہوں کم نکلدا پئے۔ یار، پراݨی سائنس ہے، پراݨے لوک مطلب ذہین ٻہوں ہن۔ اڄ دی سائنس وی ٻہوں کمال دی ہے، لیکن پراݨی سائنس وی ݙیکھݨ روح آہدے۔ اے وی ایندا پٹا پروں پئے تھیا، اے لڳسی اتھاں، اتھوں ول چکی دو ویسی، اے بیلٹ چکی دو ویندا پئے، اے شام تے چلسی ول چکی۔ اے جیڑھا ویل ہے، اے ڈونکی پمپ تے ڳیا پئے، سامݨے ڈونکی پمپ پئے تھیا۔ اے چلو پاݨی کڈھدا پئے نا، تازہ پاݨی ملدا رہ ویندے، ول ٹھڈا رہ ویندے انجن۔ او جیڑھا پاݨی اتھوں نکلدا پئے، ول او اتھاں ویندے انجن دے وچ، انجن چوں ول ڈائریکٹ ایݙے واپس آ ویندے۔ او گرم پاݨی نکلدا پئے انجن دے وچوں۔ اے کوں رستہ ملدا پئے، او ولجے پھرجے آخر کار کٹھا تھیندا کھڑے۔ اے تہاکوں میں ایݙو دی ݙکھالی ݙیواں چا۔ اے ایݙو سامݨے کھڑے تھیا، جیڑھے زخمی آکھیا یار اے چلائے نہیں سارے، ہاں تے اے او آرا ہے۔ اے وݙاݨ ویل جیڑھا ہے پیا، اے ٻہوں بھارا ہوندے، جیڑھے ویلے چل ویندے، ولا بند تھیوݨ کیتے بڑا مشکل تھی ویندے۔ کیونکہ اے بھارا ہوندے، اے ٻہوں میں سمجھ بڑی سپیڈ نال چلدا پئے، تہاکوں نظر آندا پئے، میں سمجھ اے ہولے ہولے محسوس تھیندا پئے، باقی سپیڈ دی بڑی ہے پئی۔ اے انجن کوں چلا کے رکھدے، میں سمجھ بند جلدی نہیں تھیندا۔ اے گاسا انہاں وی ݙیندا پئے۔ ایندا جیڑھا گاسا، ایندی خوراک ہے جیڑھی، او اس کھڑے تھیا، ایندے وچ کھڑے تھیا۔ آہو، بند کر۔ اے جیڑھا پرزا ہے پیا، اے سامݨے جیڑھا ہے پیا، اے ایندے نال اتے چیسن، اے بند تھی ویسی۔ اے سامݨے اے والا ایندے نال بند کرے۔ اے گاسا زیادہ کجھ وی ݙیندا پیا جیویں، باقی شور اتھوں آندا کھڑے۔ اے ریس ہے؟ کمال ہے یار۔ اے ہے ریس۔ کجھ ہنجو کرݨا پئے وچ، اے سامݨے۔ انہاں اپݨا ہنجو کردا پئے، بھاویں روندا کھڑے۔ بھاویں کوئی ٻیا مسئلہ آسی۔ وزن جو چنڳا بھلا کم جو کریندے۔ اے نا ویل۔